ٹھیک ہے، ٹھیک ہے۔ منگدا ہاں نت دعائیں، منگدا ہاں نت دعائیں، مولا ݙکھا مدینہ، مولا ݙکھا مدینہ۔ میݙے علیل دل دی، میݙے علیل دل دی، یارو دوا مدینہ، مولا ݙکھا مدینہ۔ ساوا حسین روضہ لوں لوں کوں ٹھار ݙیندے، اکھیاں کوں نور ݙیندے، دل کوں قرار ݙیندے، اکھیاں کوں نور ݙیندے، دل کوں قرار ݙیندے۔ پیش نگاہ ہووے، پیش نگاہ ہووے، یارو، پیش نگاہ ہووے، یارو دوا مدینہ، یارو دوا مدینہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میݙے علیل سلم علیک یا حبیب اللہ۔ کیتے مدنی دا میلاد تیکوں یار مبارک ہے۔ واہ جی واہ، واہ جی۔ کیتے مدنی دا میلاد تیکوں یار مبارک ہے۔ راتیں وسدا خوش تے شاد، راتیں وسدا خوش تے شاد تیکوں یار مبارک ہے۔ کیتے مدنی دا میلاد تیکوں یار مبارک ہے۔ جئیں جا ذکر حضور دا تھیوے، رب سوہݨے دے نور دا تھیوے، اوہو تھیندے گھر آباد، اوہو تھیندے گھر آباد تیکوں یار مبارک ہے۔ کیتے مدنی دا میلاد تیکوں یار مبارک ہے۔ ݙکھ وی تیں توں دور تھی ویسن، ݙکھ وی تیں توں دور تھی ویسن، رب سئیں رزق اچ برکت پیسن۔ تھیسی پوری آس مراد، تھیسی پوری آس مراد تیکوں یار مبارک ہے۔ کیتے مدنی دا میلاد تیکوں یار مبارک ہے۔ راہسیں وسدا خوش تے شاد تیکوں یار مبارک۔ محشر ݙینہہ جو عمل تلیسن، پرچی مدنی آپ چا پیسن۔ واہ۔ تھیسیں دوزخ توں آزاد، تھیسیں دوزخ توں آزاد تیکوں یار مبارک ہے۔ کیتے مدنی دا میلاد تیکوں یار مبارک ہے۔ راہسیں وسدا خوش تے شاد تیکوں یار۔ پاک میلاد اکرام منیندن، غوث دے ناں دے لنگر ونڈیندن۔ ایجھی پیاری نیک اولاد، ایجھی پیاری نیک اولاد تیکوں یار مبارک ہے۔ کیتے مدنی دا میلاد تیکوں یار مبارک ہے۔ ماشاءاللہ جی۔ کہ اللہ تعالیٰ نے سانوں مسلمان بݨایا۔ ماشاءاللہ، بے شک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اور آخری امت دے جو بݨایا۔ بے شک، بہترین امت۔ ذمے جیں بھی کلمہ پڑھیا، لا الہ الا اللہ۔ محمد رسول، اوندے ذمے ہے اے دے مطابق زندگی گزارنا، ماشاءاللہ۔ اے دے مطابق ٻیاں کوں اتے تے لانا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ لیسی اللہ، اللہ۔ کوشش محنت ہے۔ محنت ہے۔ بے شک، بے شک۔ اڄ میرے دوستو، ایسا وقت آ ڳیا ہے، اساں بہت اڳے ٻول پونے ہاں، اللہ معاف کرے، کہ اڄ ساݙے مسلماناں نوں کلمہ صحیح نہیں آندا۔ اللہ، اللہ۔ اس طرح، بالکل، بالکل۔ کلمہ صحیح نہیں آندا۔ اور دوسرا اے کہ اساں اڄ جنازے دے وچ اکثر ویندے ہاں بھئی لوک آکھسن یار فلاݨا جنازے نہیں آیا۔ ہاں۔ او بغیر وضو توں چلا ویندا ہے۔ وضو دے فرائض دا اونکوں نہیں پتہ۔ پتہ کوئی نہیں۔ غسل دے فرائض دا نہیں پتہ۔ نماز تاں بڑی دور دی ڳل۔ اللہ معافی ݙے۔ اے چیزاں جیڑھیاں ساݙے تے ہوݨیاں چاہیدیاں۔ سبحان اللہ۔ اور اے ماحول وچ ملدی ہے۔ ہاں۔ علماء کرام دے کول جا کے ٻیٹھو۔ علماء دی صحبت وچ۔ علماء کرام دی صحبت، اللہ والے دی صحبت ٻیٹھو۔ اتھاں جیڑھا جو کجھ آندا ہے اپݨا سبق سݨاؤ۔ ہاں۔ جیڑھا نہیں آندا او سکھو۔ دعوت ݙیو، دعوت، رہوݨ ݙیو، رہوݨ ݙیو۔ اے سکھو۔ تے میرے دوستو، سکھݨ واسطے جیڑھا نا، ٹائم کڈھݨا۔ ہاں، ماشاءاللہ۔ بالکل، بالکل۔ کوئی کامی ہے نا، اے حکیم ہے نا، ہاں۔ اے پتہ نہیں 12، 14، 15 سال تھکے کھاتے، صحیح۔ اے نہیں آ ڳیا۔ اڄ وی اے سکھدا پیا۔ سکھدا پیا، بالکل، بالکل سݨائے۔ تعلیم جاری۔ ہاں۔ سکھدا پیا۔ کم ہی ایسا ہے۔ ہاں، اور موت دے آخری دم تک سکھسی۔ سکھدے رہݨ، بالکل اس طرح، بالکل۔ اور اے دنیا جیڑھی ہے نا، اے بغیر کمائے آ ویسی۔ کیوں؟ اللہ دا وعدہ ہے کہ جیں کوں میں پیدا کرݨا ہے، اوں کوں روزی ݙیساں۔ بغیر کمائے آ ویسی۔ ذمہ وار ہے اللہ۔ ذمہ وار ہے۔ باقی اے اسباب اختیار کرݨا گناہ نہیں، ثواب ہے، سنت۔ سبحان اللہ۔ سمجھ پئے؟ ہݨ اے ہے کہ بھئی اساں، اللہ معاف کرے، میں اپݨی ڳل کرے نا، ہݨ ساݙیاں فصلاں کتنیاں ہوندیاں؟ 100% اساں غریباں کوں، یتیماں، بیواں عورتاں کوں تے درساں نوں 100% عشر ݙیوں نا، ہاں۔ کوئی غریب نہ رہے۔ کوئی غریب نہ رہے، صرف۔ اور اڳلی ڳل اے ہے کہ بھئی کوئی منگݨ نہ آوے۔ ہاں، بالکل۔ خود پہنچاوݨا پوسی، ساݙے ذمے۔ انہاں دا حق ہے۔ ساݙے ذمے کہ اساں پہنچاؤں۔ اگر نہ پہنچیسوں، اساں گنہگار ہوں۔ گنہگار۔ برکت دی موقع۔ علماء کرام کول سݨے ہیں کہ عشر وچ ہر فصل دے وچ 20واں حصہ ہے۔ ہاں، 20واں۔ غریباں، 20واں حصہ۔ 20واں۔ جی۔ جیڑھا 20واں حصہ نہ کڈھیسی، واہ جی واہ۔ 20واں حصہ نہ کڈھیسی، 19 حصے دے برکت کائنی۔ ختم۔ Very good. کئی تاں علماء کرام، اللہ انہاں جزائے خیر ݙے، اے آہدے نے، او حرام ہے، کترام ہے۔ ہاں۔ اڄ اساں میرے دوستو آہدن، بس سیر ݙو سیر، مݨ ݙو مݨ ݙے ݙتا ہے۔ نہیں، غریباں دا حق کھانے ہاں۔ غریباں دا خون پینے ہاں۔ پینے۔ ہاں۔ اے ہے کہ بھئی انہاں نوں جیڑھا نا، جیویں اساں اپݨے آپ نوں خوش رکھنے ہاں، انہاں نوں وی خوش رکھو۔ ہاں، بالکل۔ جتنا بھی زیادہ سے زیادہ ہو سکے۔ ہاں۔ اے دین دا ساݙا اے ہے۔ اگر کوئی، ہاں، قرآن اور حدیث دے وچ اے ہے، کوئی ونڄاوے تساں بݨاؤ۔